اڄ خدا جو قسم حسيني رستي تي اڄ به فلسطين وارا هلي رهيا آهن بلند آواز سان. اڄ به امام حسين سائين جي رستي تي فلسطين جا مجاهد هلي رهيا آهن. معصوم ٻچن جا لاش، ڀينرن جي آڏو ڀائرن جا لاش، زالن جي آڏو مڙسن جا لاش، ڌيئرن جي آڏو پيئرن جا لاش، هزارين فلسطيني شهيد ٿي چڪا آهن، جيڪي زخمي اسپتال پهتا، اتي به اسرائيل بمباري ڪري اسپتالن کي مقام بنائي ڇڏيو قبرستان، پر خدا جو قسم ٻچو ٻچو هيتڙو ننڍڙو معصوم ٻچو الله اڪبر جو نعرو هڻي مسجد اقصيٰ جي دروازي تي بيٺو آ، مان رهان نه رهان الله جو گهر رهي محمد جو دين رهي. اڃا وڏي آواز سان. فلسطين جون نياڻيون ڀينرون سرن سان ڪفن ٻڌي، الله اڪبر جون پٽيون ٻڌي فلسطين جي سرزمين تي مسجد اقصيٰ جي آڏو نعرا پيون هڻن، مين رهون نا رهون، مان رهي نا رهي، الله ڪا دين رهي، خدا ڪا قرآن رهي. اڃا وڏي آواز سان. توهان فلسطين پهچي نٿا سگهو جلال چانڊيي جي ڳوٺ وارا گهٽ ۾ گهٽ انهن لاء دعائون گهرو الله مسجد اقصيٰ جي حفاظت ڪري ڪنهن به قيمت تي هيڏي نهاريو مسجد اقصيٰ اسرائيل يهودين کي نه ڏينداسين لڙنداسين هيڏي حماس جاڳي پيو هيڏي ترڪي جا ماڻهو جاڳي پيا هيڏي پاڪستان جاڳي پيو خدا جو قسم اڄ قرآن کڻي سيني سان تهان به هٿ کڻي دعا گهرو الله اسرائيل تي قهر ڪراء. الله ان اسرائيل ظالم کي تباهه ڪر اسان کي مسجد اقصيٰ جنهن مسجد ۾ محمد امير سوالک انبياء کي نماز پڙهائي معراج جو سفر جاري رکيو هو مسجد اقصيٰ جي مٿان آمني سامني ان نهاريو پهرين آسمان جو دروازو آ مسجد اقصيٰ جو ڪم الله جي نبي سليمان عليه السلام جنات کان ورتو هو دعا ڪيو هيڏي نهاريو دعا ڪيو رب اسرائيل کي تباهه ڪري منهنجي ڪشمير منهنجي فلسطين ۽ مجاهدن جي الله مدد ڪري جيڪي مائرون رت جا ڳوڙها پيون روئن پنهنجي جوان ٻچن جي مٿان دعا ڪيو ته الله انهن کي ظالمن جا سر اکين جي آڏو ڏيکاري کلائي. چيو ته انشاء الله دعا ڪرنداسين. توجه آهي منهنجا دوستو هينئر اسان وٽ اختلاف آهن. اسان وٽ اختلاف، اختلاف ختم ڪيو، هينئر متحد ٿيڻ جو ٽيم آ. سڀاڻ جي يهودي حملو ڪندو ته ڪونه ڏسندو ته هي شيعو آ، هي بريلوي آ، هي اهل حديث آ، هي هي ديوبندي آ، هي سني آ، هي فلاڻي جماعت جو آ. يهودي ڪافر سڀني جو دشمن آ، جنهن ڪلمو لا اله الا الله محمد رسول الله پڙهيو آ، اسرائيل سڀ جو دشمن آ. اچو ته اوهان اسان سمورن کي دعوت هجان، فرقه واريت کي نه ڏسو. هيڏي نهاريو مون ڏي الله جي دين کي ڏسو، رب جي قرآن کي ڏسو، اسان به ان نبي تي ڪلمو پڙهيو آ، جنهن تي تو ڪلمو پڙهيو آ، تون به ان نبي جي حديث بيان ٿو ڪرين، جنهن نبي جي مان حديث ٿو بيان ڪيان. خدارا! اچو ته هڪڙي صف ۾ بيهون، اختلاف پنهنجا ڇڏيون، گهرو تڪرار ڇڏي، وقت جي يزيدن سان امام حسين جي نقش قدم تي هلي، وقت جي يزيدن سان اکيون اکين ۾ ملائي مقابلو ڪيون.